ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزىيون كۆرگۈچى قېرىنداشلىرىمىز. بۈگۈن بىز يەنە ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلدۇق دېگەن ھەزرىتىم مۇھەممەد ئىمىن ھەزرەت، مەرھۇم ئىسا يۈسۈپ ئەلپتېكىن 1940 نەچچىنچى يىلى قېچىپ چىققان ۋاقتىدا شۇنداق دەپتىكەن. شۇنىڭغا ئوخشاش، ئالدىنقى قېتىم ئوسمانجان ئەپەندىم بىلەن قىلغان پروگراممىمىزنىڭ يەنە مۇناسىۋەتلىك بولغان يېڭى بىر پروگرامما بولسىمۇ، ئىككىيلەننىڭ ئاكا-ئۇكا ھەمدە قىلىۋاتقان ئىشلىرىمۇ ئوخشاش، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بولغان، قېچىش سەۋەبلىرىمۇ بىر-بىرىگە ئوخشاپ كېتىدۇ. ئەمما كەسپىي ئىشلىرى باشقا بولسىمۇ ئەمدى، ئەمما بىر-بىرىگە باغلىنىشلىق بىر پروگرامما، بۈگۈنكى پروگراممىمىز. يۈسۈپ ئەپەندىم ئۆزلىرى خوش كەلدىلەر. خوش بۇلدۇق. ئاللا رازى بولسۇن. بىزگە يەنە بۈگۈن تېلېۋىزىيون كۆرگۈچىلىرىمىزگە ئۆزلىرىنىڭ قاچان مەملىكەتتىن ئايرىلدىلا، ۋەتەندىن نېمە ئۈچۈن ئايرىلدىلا، ۋەتەندە قانداق ئىشلار بىلەن شۇغۇللانغان كەڭ دائىرىدە بىر مەلۇمات بېرىشلىرىنى ئۈمىد قىلىمىز. مەرھەمەت، ئۆزلىرى. رەھمەت. مەن تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە بۇ ئۆزۈمنىڭ ئەھۋالىنى تەپسىلىي مەلۇمات بېرىشتىن ئىلگىرى، پۈتۈن دۇنيادىكى، ۋەتەن ئىچى ۋە سىرتتىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزغا سېغىنىپ سالام يوللايمەن. جۈملىدىن شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ باشلىقىنى ئابجېلىل قارىم ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. چۈنكى بىز گېرمانىيەگە كەلگىلى 11 يىل ئەتراپىدا بولاپ قالدى. 11 يىلدىن بېرى ھېچبىر كىمسە بىزنىڭكى قېشىمىزغا كېلىپ، «سېنىڭ ئەھۋالىڭ نېمە؟ سەن نەدىن كەپ، نەدىن كەلگەن، نېمە ئىش قىلغان؟» دېگەن بىر ھال-ئەھۋالىمىزنى سورىغان ئادەم بولمىدى. بىز ميۇنخقا 800 كىلومېتىر ئۇزاقلىقتا، يەنى ئۇزۇن، ئۇزاق بىر مۇساپىدە ياشايمىز. بۇ يەردە زاتەن يالغۇز بىر ئائىلىلىك. بېرىپ كەلسەك، شۇ مېنىڭ ئىنىم ئوسمانجان بار. ئۇندىن باشقا ئۇيغۇر ياشىمايدۇ. چۈنكى بۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدىمۇ مۇشۇ يەرگە كېلىشىمىزگە بەزەن مۇشۇ ميۇنختىكى ۋەتەنپەرۋەر دېگەن بەزى زاتلىرىمىزنىڭ بىزگە ئىگە چىقماي، بىزنىڭ ھەتتاكى مۇشۇ ميۇنخ كەپ بولغاندىن كېيىنمۇ تۈرمىگە چېلىشىمىزگە سەۋەبچى بولغان بەزى كىشىلىرىمىزنىڭ سەۋەبى بىلەن بىز ميۇنخقا ئىلتىجا قىلماي، برانشۋېگكە ئىلتىجا قىلدۇق. بۇنى سۆزلەپ كەلسەم، ھازىر يەنە غوۋغام قاينايدۇ. بۇ گەپنى مەن ھازىرچە مۇشۇ يەردە توختىتىپ قوياي. ئەمما شۇ پەيتلەردە بىز ئالدىمىزغا ماڭالماي، كەينىمىزگە ماڭالماي قالغان شۇنداق قىيىنچىلىق ۋاقىتلىرىمۇ بولدى. چەت ئەلگە چىقتۇق، چىققان ۋاقتىمىزدا. شۇ ۋاقىتتا ياردەم قىلغىنى يەنە ھۆرمەتلىك جېلىل قارىم ئەپەندىم بولدى. رەھمەت، رەھمەت. تېلېفوندا بولسۇن، باشقا ئادەملەر قولدا بولسۇن، ئىزدىدى، سورىدى، بىزنى يولىمىزنى كۆرسەتتى. يېرىم يولدا قالغان يېرىمىزدىن بىزنىڭ يەنە بىر ئىزدىنىش يولىمىزنى كۆرسىتىپ بەردى. ئەمدى بۇ تەشكىلاتلىرىمىز ناھايىتى توغرا نىيەت بىلەن، توغرا، ئەمما تەجرىبە بولمىغاندىكىن، ئۇ ۋاقىتلاردا يېڭى ئادەملەر كۆپ كېلىپ، تەجرىبىسىزلىكتىن ئەمدى ياخشى قىلىمەن دەپ، بەزى ئىشلار ياخشى بولماي قالغان ئىشلار خېلى كۆپچۇ. مەسىلەن، پويىزدا ئادەم تۇرغۇزۇپ قويسا، پويىز ئىستانسىسىدا ئەمدى. ئاشۇ يەردە، مەسىلەن، شۇ پەرھات بىلەن ئۈمىد. ئاشۇلارغا ئادەم تۇرغۇزغانكەن، ئاشۇ كەلگەن ۋاقتىدا ئۇندىن باشقىلارمۇ بار، خېلى بار. كېلىپ قارىسا، ئا يەردە ئادەم يا كۆرەلمەي قالغان. شۇنىڭ ساقچىغا تۇتۇلۇپ قېلىپ، تۈرمىگە كىرگەن جىق ئىشلار بولدى. يەنى باشقا يەردىمۇ بار، فرانكفورتتىمۇ بولدى بۇ ئىشلار. يەنى تەشكىلاتلارنىڭ نىيىتى توغرا، ھازىرغا قەدەر خىزمەت قىلىۋاتىدۇ. ئەمما ئەمدى شۇنداق ئۇقۇشماسلىقلار ۋە ياكى تەجرىبىسىزلىكلەر تۈپەيلى ھەرقايسىلىرى مۇشۇ چېگراغا قانچە كېلىپ، قانچە كەتتىلەر، يەنى ھەقىقەتەن بۇ ئىشلار بولدى، يەنى كۆپچىلىككە، يەنى ئۇنى يوشۇرساقمۇ، ئاشكارا قىلساقمۇ، ئۇنى مەن قىلاي ۋە باشقىسى قىلسۇن. خۇدايىم يەنە ساقلاپ، ھەرقايسىلىرى يەنە خىتايغا يەنە قايتۇرۇلماي، يەنە قانچە، قايسى يولنى تاپسا بولسا بولسۇن، يەنى بەزى ياخشى نىيەتلىك ئەزىز قېرىنداشلىرىمىزنىڭ ياردىمى بىلەن گېرمانىيەگە كەلدى، يەنى. ئاللاغا شۈكۈر قىلايلى. رەھمەت، يەنە ئۆزلىرىنىڭ يەنە ئۇنتۇپ قالماي شۇ بىر نەچچە يىلنىڭ ئالدىدىكى بۇداپېشتتىكى بىر ياخشىلىقنى ئۇنتۇما، بىر ياخشىلىقنى ئۇنتۇما، بىر يامانلىقنى دەپتۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. مەن ئىنشاللا بۇ زامانغا قەدەرمۇ شۇنداق ئويلاۋاتىمەن. ياخشىلىق قىلغان ئادەمنى ھەرگىز ئۇنتۇپ قالماسلىق، يامانلىق قىلغان ئادەمنىمۇ ھەرگىز ئۇنتۇپ قالماسلىق. چۈنكى شۇ ئوقۇغۇچىلىرىمىز مېنىڭ ئاللا رازى بولسۇن. شۇ خىتاي تۈرمىلىرىدە، قىرغىزىستان، قىرغىزنىڭ تۈرمىلىرىدە يېتىپ، ئەمدى دېموكراتىك بىر دۆلەت بولغان گېرمانىيەنىڭ ئايرودرومىغا ئىز باسقان چېغىمدا، بۇ يەرگە ئالدىمغا چىقىپ، ما ئادەم ئۇرغىيدى دېگەن بىر گۇۋاھلىقنى بەرمەي، بۇنىڭدىن قاچتى. قاچىنىپ، بىزنىڭ يەر ئاستى تۈرمىگە سولىنىپ، يەنە ئارقىغا ئەۋەتىۋېتىشىمىزغا سەۋەبچى بولغان ميۇنختىكى مەلۇم كىشىلەرنىڭ سەۋەبى بىلەن بىز مۇشۇ ھالغا چۈشتۇق. ئەمما بۇ ئادەملەر ھازىر ناھايىتى ئىلغار ۋەتەنپەرۋەرلەر، ئالدىنقى سەپتىكى ئادەملەر. مەن بۇ ئادەملەرنى ئۆز زامانىسىدىمۇ شۇنداق دېدىم، ھازىرمۇ شۇنداق دەۋاتىمەن. ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ، ئۆزىمىزنى قۇتۇلدۇرۇشىمىز كېرەك. ئۆزىمىزنى قۇتۇلدۇرغاندىن كېيىن ۋەتەننى قۇتۇلدۇريالايمىز. چۈنكى ۋەتەننى قۇتۇلدۇرىمىز دەپ بۇ يەرگە چىقتۇق بىز. بولمىسا بىزنىڭ نېنىمىز بار ئىدى، ئېشىمىز بار ئىدى ۋەتەندىمۇ. بىز بۇ يەرگە نان تىلەپ چىقمىدۇق، ئاش تىلەپ چىقمىدۇق، يا باشقا بىر ئادەمدىن مەنپەئەت كۆزلەپ چىقمىدۇق. ياكى ياخشى ياشايمىز دەپ يا ياخشى ياشايمىز دەپ چىقمىدۇق. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەرگە چىققان ھەر قانداق ئادەمگە، مەيلى مىللەتسۆيەر، ۋەتەنپەرۋەر ئىنسان بولسۇن، مەيلى تەشكىلاتنىڭ باشلىقى بولسۇن، مەيلى قانداق ئادەم بولسۇن، ئۇيغۇر، مەن ئۇيغۇر، ۋەتەندە ياشىغان، خىتاينىڭ زۇلۇمىدىن قاچتىم دەپ چىققانلىكى ئىنسانغا بۇ يەردىكى ھەر قانداق ئادەم ياردەم قولىنى سۇنۇشى كېرەك. مېنىڭ پۈتۈن دەيدىغان گېپىم بۇ. بۇ ياردەم قولىنى سۇنماي، ئۆز ئۇيغۇر ئۇيۇشقان بولىدۇ دېگەن بىر قۇرۇق گەپنى كۆتۈرۈپ يۈرۈپ، ئۇيۇشقان دېگەن قانداق بولۇشى كېرەك؟ ئۇيۇشقان دېگەن بېتون، سېمونتقا ئوخشاش قاتتىق بىر-بىرىگە جىپ باغلانغان بولۇشى كېرەك. شۇنداق بولغان چاغدا بولىدۇ بۇ. ھازىر قارىساق، مەن بۇنى ھەممىسى قونۇقىغا ئوخشاش بىر يەرگە يۇغۇرۇلمايدىغان ھەر خىل ئىنسانلار بار. مەن بۇ گەپنى ھازىر بىر، مەن بۇ يەردە مۇلاھىزە قىلىش مەيدانى بولمىغانلىقى ئۈچۈن مەن بۇنى ئۇزارتمايمەن. مەن مۇشۇ يەردە بىر دەپ ئۆتەپ كېتىش ھالىدا بىر دەۋاتتىم. مەن بۇ گەپنى بۇ يەردە توختىتاي. ئەمدى ئاچىشقا تېگىشلىك كۆپ مەسىلىلەر بار، يۈسۈپ ئەپەندىم. ئەمدى ھېلىقى نېمە دەيمىز ئەمدى؟ ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىد كېسىلمەس. ئىنشاللا بۇ ئىشلار ھەممىسى تۈزۈلۈپ، ياخشى بولۇپ كېتىپ بارىدۇ. مانا رابىيە ئانىمىزنىڭ نېمىسى بىلەن 60 يېشىدىمۇ شۇ ئۆزىنى ھارماي، تالماي، شۇنداق مەملىكەتتىمۇ ياخشى پارلامېنتوغا قەدەر بولۇپ، مىليونېر بولۇپ، يەنە چىقىپ، يەنە خىزمىتىنى داۋام قىلىپ، ياخشى نېمە قىلىپ كېتىپ بارىدۇ. ئۇنىڭ قارىغان ۋاقتىدا قالغانلىرىمىزنىڭ ئۇ يەردە رابىيە ئادەم بىلەن سېلىشتۇرغاندا ئانچە نېمىمۇ ئەمەس ئەمدى. سېلىشتۇرۇش نېمىسىمۇ نېمە ئەمەس. ئەمما سىلىمۇ ئۆزلىرىگە چۈشلۈك، ئۇ يەردە ئوبدان تىجارەتلىرى بارتى، بىر كارخانىچى، ئوبدان ئىشلەپ كېتىپ بارغان بىر ئىنسانتىلەر. يەنى بىردىن شۇ پۈتۈن مۇشۇ ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلار، مېنىڭ بىلىشىمچە ئەمدى، مەن ئەمدى ھازىر ئۆزلىرى تېلېۋىزيون كۆرگۈچىلىرىمىزگە ئەمەلىي ئەھۋالنى تېخىمۇ ئىستاتىك، دەلىل-ئىسپاتى بىلەن سۆزلەپ بېرىلەر. شۇنداق ياخشى تۇرمۇشلىرىدىن ئايرىلىشقا، ۋەتەنلىرىدىن ئايرىلىشقا، ھەتتا چەت ئەلدە مۇشۇنداق سەرگەردان بولۇپ يۈرۈشكە، ئائىلىلىرى بىلەن تېخى ھازىرغا قەدەر بالا-چاقىلىرىنىڭ ھەممىسى ئاشەدە. كۆپ ئېچىنىمىز ئەمدى. جانابى ئاللا بىزگىمۇ مۇستەقىللىق بېرە. ئۇيغۇر خەلقىگىمۇ بىر، يەنى كەڭچىلىكمۇ كېلە ئىنشاللا. بالا-چاقىلار بىلەن كۆرۈشىدىغان كۈنلەرمۇ ئىنشاللا بىر كۈنى نېسىپ قىلار جانابى ئاللا. ھەممىمىز شۇنى ئارزۇيدا. ئەمما كۆپ جاپا چەكتى ھەقىقەتەن. چېگراغا بەش قېتىم كېلىپ، بەش قېتىم كېتىپ، خۇدايىم يەنە، خۇداغا شۈكۈر قىلايلىكى، شۇ ھاۋالەندىن كېتىپ قالغان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. ھەممىمىز ساھىب چىقماق ئىستىدۇق، قۇتقازماق ئىستىدۇق. ئەمدى قانۇنىي يوللار ھەر زامان مۇسائىت بولمايدۇ بەزى نەرسىلەرگە. سىياسىي ئىلتىجا، ھەقىقىي سىياسىي ئىلتىجا قىلغان قېرىنداشلىرىمىز، ھەقىقىي مەملىكەتتە شۇنداق قىلغانلار، بۇ يەردە تېخى پاسپورت ئالالماي، ئاق قەغەزنى كۆتۈرۈپ يۈرگۈلۈك. دۇنيانىڭ ئىشى شۇكەن ئەمدى. دۇنيادا ھەق ھەقىقەت بولسا، زاتەن قىيامەت قايىم بولمايتتى. دۇنيادا مۇشۇنداق بولىدىغانلىقى ئۈچۈن جانابى ئاللا، يەنى ئىسلام دىنىغا ئىشەنگەن بىر ئادەم،